پہلے ماڑی دبئی اساں تے ماڑا رشتہ دتا نے۔ پھر دبئی سی جدوں آیا، اس نا حادثہ ہوئی گیا۔ ساریاں بھیناں بھرا آخیا اس نہ دینے، اے معذور ہوئی گیا۔ تے میں ایک فیصلہ کر چھوڑیا کہ میں شادی اس نال کرساں۔ سارے ناراض ہوئی گئے اس گلا۔ 14 سال بن نوکری کرنی رہی ہاں، جھاڑو مارنی رہی ہاں سکول وچ۔ منجھ رکھی کھندی، اپنا محنت کرنے کرنے پھر گھاہ کپنے، لکڑیاں کرنیاں، لوکاں نے کم کرنے۔ پھر میں اپنی بھینوں ماڑی شادی کرائی چھوڑی۔ جسلے میں شادی کری گئی ہاں، اس تو بعد میں پچھتائی گئی ہاں کہ میں ہن کہہ کرساں۔ اس واسطے کہ اے معذور آ، اے نوکری بھی نہ کری سکنا، اے کوئی کم بھی نہ کری سکنا۔ پھر جنہاں نے میں گھر گئی ہاں، انہاں میں لادہ کری چھوڑیا، ساڑے کول کجھ بھی نہ سا۔ بچے ماڑے، ایک بڑا بچہ آ، اس تو بعد دو جوڑویں بچے ہوئے، اس چوں ایک معذور آ، بچی ٹھیک ہی، تے ایک جڑا ہے ذہنی تھوڑا جا معذور ہوئی گیا، جوڑویں ایسے، مصدق جڑا آ، 10 سال ٹریا نا، پھر وہ آہستہ آہستہ انج کرنے آں، ٹرنے آں، مالشاں کرنے آں، بس تکلیفاں نال ہی ہے۔ کسے جگہ دسیا کیتا، اس تو بعد وہ ٹریا، وہ معذور اسا۔ تے بچی جیڑی اسی وہ ٹھیک ہی، اس نی میں شادی کرائی۔ پھر میں اس طرح لوکاں نے کم کرنی اسیاں۔ ماڑا والد صاحب ایک جے جلنے اسے، انہاں می ڈٹھا کہ لوکاں نے گھر کم کرنی، انہاں می کی منجھ گھن دتی کہ اپنی منجھ رکھے، اپنا کم کرے۔ او پھر میں منجھ رکھی رہی، کوئی تھوڑا جہا عرصہ رکھی، پھر منجھ مری گئی۔ پھر میں ساریاں لوکاں کسے 100 دتا، کسے 50 دتا، کسے تھوڑے تھوڑے مطلب پیسے دتے تے میں پھر منجھ گھندی۔ او منجھ گھندی، اس نے میں کم کری، دودھ بیچی تے میں گزارا کرنے رہے ہاں۔ یعنی کہ پھر میں سکول وچ بن طارق سر نے ماڈل پبلک سکول وچ جھاڑو مارن پئی گئی ہاں۔ اتھے میں 14 سال جھاڑو مارنی رہی ہاں۔ 800 روپیہ تنخواہ رو میں گئی ہاں تے 4800 روپے رو میں اتھوں چھوڑیا، کرونا ہوئی گیا۔ کرونے وچ پھر میں چھوڑ دیتا۔ اس تو بعد پھر بھی میں منجھ رکھی رہی۔ پھر میں اتھوں چھترو ٹٹھی ہاں۔ تے ماڑے دو مورے ہلے تے پھر میں منجھ بیچی۔ پھر میں بکریاں رکھی گھندیاں۔ تقریباً 30 سال ہو گئے جی، 30 سال ہو گئے میں اس طرح کوئی بس گزرنا، چلو کوئی ایک نانگا پرپز گیا اتھا رڑ گیا اور بس کوئی پتہ ہی نہ لگ، بس اللہ تعالیٰ سب کچھ دتا سا، کوئی ایسا تھا گیا بس۔ اس کے بعد بس یہ حالات ہی سوچے ہیں۔ تے یہ ماڑی بیوی ہے، اس نے ماڑا بہت زندگی اس ساتھ دتا۔ ٹھیک ہے، ماڑا کئی انسان مجبور ہونا، کھولنا والا ہے، یہ والے کم نہ کرنا، وہ نہ کرنا، اتھے کتھے ہوئے۔ تے پھر انسان ظاہر ہے بالکل ہونا اس وچ۔ کئی بار میری سوچ ہونی ہے سی، جے میں آخاں، اللہ، میں کسی بازار وچ جلاں، جے کتھے جلاں، تے میں ایک او سوہنے بوٹ لگے ہون، جے سوہنے کپڑے ہون، تے میں آخاں، یا پر چلاں، ماڑے پوری اگر یہ وقت سن، یہ تے میں کپڑے گھنی جلاں، یہ بوٹ کھڑا۔ اللہ تعالیٰ، پھر اللہ نا شکر، اللہ کا، ایسا کوئی مسئلہ نہیں۔ میں کدے لڑائی کیتی وی اگوں بولیا نا۔ مطلب، آپو بولی بالی نا، تھکی چپ ہوئی روئی جلنی رہی ہاں۔ اے بندہ بولیا نا اگوں، چپ ہوئی گلے ٹھٹ تھکی بجی رہیا۔ کہ میں پہلے دبئی ٹکیا رہیا ہاں، میں اتنی دولت کمائی، کور گئی۔ مطلب، اس گلا رو ذہنی مسجد بھی جلنا رہیا، مسجد بھی گچھی رونا رہیا۔ مگر اگر میں آخیا کدے بھی میں کیجنے، کدے بھی۔ ماڑی ذاتی ہونی رہی، اس نہیں کیتی، میں کرنی رہی۔ میں لرو چڑھنا رہیا، کم کری تھکنی رہی ہاں نا۔ تے پھر مسجد بھی جلی تے رونا رہیا۔ بس اللہ آ، دینے والی اللہ نی ذات تھی۔ اللہ اس بچے پر پوری رحمت کرے، اللہ جنہاں کیتا انہاں نے کی بھی دے۔ جنہاں اتھا توڑی پہنچایا، اللہ انہاں وی رحم کرے۔ فیر جسلے پچھتانی رہی ہاں، فیر اپنا کم کرن پئی گئی سی کہ میکی ایہہ ذہن وچ میں ٹینشن کنساں، ماڑے دماغ نا پھٹی گئی سی۔ میں کمے آ دھیان رکھی گئی۔ فیر اتنا بہنا فضول، مطلب جلنا، جے میں اک پاس گیساں، کوئی آکھسی، ایہہ گل ہوئی، یا اے معذور آ، تو کنجا کم کرنی ہے، یا کس طرح ٹینشن، کوئی پچھسی، بس اپنا کم کرنی رہی، اس کمے کمے زندگی گزری گئی۔